السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آيات. قابل قدر حکم صاحبان، مشفق و مربی، اساتذہ اکرام اور میرے بیٹے عزیز ساتھیوں، آج کی سالانہ انجمن میں میری تقریر کا عنوان ہے دل ہے اگر زندہ تو دھڑکتا ہے فلسطین کے لیے. سامعین اکرام، فلسطین کا لفظ جب سماعتوں سے